بستيء صحافي محمد خان جا جوابدار گرفتار ڪيو. ڍنڍ مستيء صحافي محمد خان چانڊيو جا جوابدار گرفتار ڪيو. ڍنڍ مستيء صحافي محمد خان چانڊيو جا جوابدار گرفتار. اسلام عليڪم ناظرين مان آهيان ثناء گل تان ڏسي رهيا آهيو نيو مهراڻ نيوز شروع ڪيون ٿا خبرن ڏانهن خبر شامل ڪيون پيا ٽنڊو مستي مان رپورٽ فهيم علي شاهه جي ٽنڊو مستي لڳ فقير آباد پريس ڪلب جي اڳيان ٽنڊو مستي جي نوجوان صحافي Awaz T V reporter Muhammad Khan Chandio مٿان حق سچ جون خبرون لکڻ تان پنهنجي برادري جي غنڊن طرفان قاتلاڻي حملي خلاف احتجاج. احتجاج جي اڳواڻي فقير آباد پريس ڪلب جو صدر گل شاهه بخاري، فرحان بلوچ، علي رضا شيخ، سراج ڀٽي، ڪامريڊ زاهد شنباڻي، ضمير ڀٽي، ڪامريڊ فريد خاصخيلي ۽ ٻيا ڪري رهيا هئا. صحافي ميڊيا سان ڳالهائيندي چيو ته ٽنڊو مستي جي صحافي محمد خان چانڊيو هميشه صحافت کي پنهنجو فرض سمجهي نڀايو آهي. سندس مٿان حملو پوري صحافت مٿان حملو سمجهون ٿا. هنن وڌيڪ ايس ايس پي خيرپور کي I G Sindh, D I G Sukkur کان مطالبو ڪيو ته جلد کان جلد حملي آور جوابدار گرفتار ڪيا وڃن ٻي صورت ۾ ايس ايس پي خيرپور جي آفيس اڳيان وڏو ڌرڻو هنيو ويندو.